هلابكم متابعين، اسعد الله اوقاتكم في كل خير. ملا علاء التميمي يا جماعة، شاهدوا المقطع المفاجئ الانفجار يا جماعة. شوف الشور وشاهد الحضور وشاهد الموكب الكبير يا جماعة. صاروا ما حد جاسه، شافوا عجبه بذيك الحومه، شافوا عجبه بذيك الحومه. الله عليك، واحد شارد ما مش راسه. الله عليكم يا عيال، ما طاح بس طايح راسه. دخيل بيهم السوى وجهنم كشخ بالقوة، دخيل بيهم السوى غصب طبعا نهر عنوة ما يهيب. شافا ما لحق ضم روحه من بهتة هذليها ملوحه، وكيف يجيب يودي كيفه والعسكر سوى مرجوحة. وجيه تيه مش راده، وجيه تيه مش راده، وجيه. شاهد الحضور يا جماعة، لطميه حماسية والله العظيم، تراها فيها عزم قوة يا الله عليك. شاهدوا يا جماعة، يخزر ينكسر عظمه.